بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اے ریڈیو پاکستان تربت ءِ توار انت، مراگش شنگ و تالان انت برمش۔ و برمش ءِ شاہیتمیں گوشداروکاں شما ہر جاہ و ہر کجا ات، وشدل و وشنام بات۔ مجتی دراہ و سلامتی شما دائما شات و گل و گنگل بات۔ شرمداریں گوشداروکاں، مروچی فروری ماہ ءِ 15 تاریخ، 2023 سال انت، روچ مروچی چارشنبے ئیگ انت۔ ہمے دابا رجب المرجب ءِ یا رجب ءِ مروچی 23 تاریخ انت، 1444 ہجری انت۔ اے وہدی پاکستانی گچینی وہد و پاسانی ردا 3 بج و 12 منٹ بوتگ انت۔ کسی ءِ گڑیال اگاں غلط انت، تا وتی گڑیالاں شر بکنت۔ و اے دیوان ءِ توکا ما شمئے ٹیلیفون ءَ ہم ہوار کنگ ءِ جہدا کنیں کہ مئے ٹیلیفون نمبر انت 08524143770 ءِ سرا۔ 0852، اے تربت ءِ کوڈ انت، 0852، 0852، اے کوڈ ءَ چہ رند شما مارا گوانک بکنے 414370، 414370، 414370۔ اے مئے نمبر انت۔ اگاں کسے وتی موبائل ءِ سرا مارا کلوہ راہی کنگ لوٹی، گڑا وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ بروت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکے ءَ پد گڑا ہما وتی دریں دانک، دریں گال، ہشکیں سلام مہ باں، سلامانی ہمراہی ءَ چار دانک بہ بیت۔ ہمے بنگپ ءُ ہمے سرحال ءَ چہ ابید ہم شما وتی بنگپ ءُ سرحالانی سرا مارا ہم وتی ہیال ءَ گوشت کت کنے، مارا وتی ہال ءَ ہم دات کت کنے، دانکہ ما دیوان ءَ دیما جنزان بہ بیں۔ اے پروگرام پہ شما سمبھینتگ جلیل احمد بلوچ ءَ۔ مئے مروچیگیں تکنیکی کمکار خالد سہیل بلوچ منی دیم پہ دیم نندوک انت۔ ہمے دابا مئے گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ مزنیں شنگکاری ءَ کہ مئے توار ءَ دور ءُ در شمئے گوشانی سر کنوک انت، مروچیگیں مئے پینل آپریٹر میر حمل بلوچ، وسیم اکرم بلوچ، آصف مراد، مراد علی مہر، ساکم لال، مشتاق حمید و محمد الیاس کہ مئے توار ءَ شمئے گوشانی ندر کنوک انت و نگران انجینئر کہ اودا نگرانی کنگا انت ابرار حسین بلوچ۔ سرجمی ءَ اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مرچی ما پردہ پوشی ءِ سرا گپ جنیں۔ پردہ پوشی اے نہ انت کہ ما وتی دیم ءَ چیر بدییں، بلکنا پردہ پوشی ءَ سمجھگ ءِ جہد ءَ بکنیں کہ چی یے۔ چہ ہر علت و بدیاں پاکیں ذات اللہ تبارک و تعالی ءِ جند ءِ ذات انت۔ ہدا بے عیب انت۔ ہما بندہ کہ آہانا اللہ ءَ رہشون و رہ بلد و رہ چراگ جوڑ کتگ و دیم داتگ انت، آ ہدائی برگشتگیں، ہما کہ راہ ءَ چہ برگڑتگ انت، ہما بندہانا راہ ءِ سرا آروک بوتنت و آہانا پہ انسانانی گہتری و ترا بے داب کرت۔ آ انسان ہم چہ ہر عیب و علتا پہک اتنت، پمے ہاترا آ پہ دومی انسانا مثال جوڑ بوتنت۔ آ پہک اتنت و دومیانا آہاں پہکی ءِ سکین دات۔ انسان ءَ چہ ردی الما بیت، بلے انسان پہ زانت رد نہ وارت و رد نہ کپیت۔ البت باز وہدا انسان پہ رد و نازانتی ءَ رد وارت یا برے برے حالات و جاور آئی ءَ را رد ورگ ءَ لاچار کننت۔ ہدائی رسول، بزرگ، اولیانا ابید ہچ چشیں انسانے نیست کہ آئی ءِ تہا عیب مان مہ بیت۔ اے دگہ ہبرے کہ باز انسانانی عیب ڈلگ و ٹوہین و مزنیں بنت و بازانانی کم و کسان، بلے چہ عیبا پاک کس نہ انت۔ ہر انسان وتی وتی تہا الما کم و نہ کم و عیبدار انت، خطاوار انت۔ وہدے کہ ما وتی گناہکاراں، وت گناہ ءِ توکا ہاں، وتی وت یک علتی ءِ توکا ہاں، اور مارا باید نہ انت کہ ما دومیانی عیباں در بکنیں۔ شریں ءُ دیما شتگیں راج ءِ تہا پردہ داری یک شریں ہبرے لیکگ بیت۔ اگاں کسے ردی یے بہ کنت یا انچیں کارے چہ آئی ءَ بہ بیت، آ شر زانگ مہ بیت، تہ مارا باید انت کہ آئی ءَ را ما شریں سوج بدیاں، آئی ءَ را ما آئی ءِ ردی ہم بگوشیں، بلے آئی ءَ را رسوا مہ کنیں، ایوکی ءَ تہنائی ءَ بگوشیں۔ ہما وہد ءَ کہ اچ آئی ءَ کسے ءَ را بلکنا ضرر مہ رسیت، نقصان مہ بیت، تاوان مہ بیت ءُ آئی ءِ درانگاز کنگ ءَ را نپ نیست انت۔ دومیانی نزوریانی پٹگ ءُ شوہاز کنگ روا نہ انت ءُ نہ باید کہ ما اے ڈول بکنیں۔ کسے ءِ باپشت ءَ انچیں ہبر کہ اشکنوکاناں آئی ءِ باروا بدیں شبین بہ بیت ءُ کسے ءِ سرا انچیں بہتام جنگ ءُ کہ آئی ءَ را سما مہ بیتیں، آ سہی نہ انت، سرپد نہ انت، یا دروگیں تہمتے جنگ، راج ءِ تہا پہ شریں نظرے ءَ نہ چار انت آئی ءَ را۔ ءُ کسے ءِ عیباناں درانگاز مہ کن، درا مہ کن، پیش مہ دار۔ ءُ باید انت کہ ما اولی سرا وتی جند ءَ را بچاراں، وتی جند ءِ وجود ءِ توکا یک نظرے بدیاں۔ ءُ دز ہر کسا را چوناہا دز لیکیت۔ اے یک گپے کہ دز ہر کسا را دز لیکیت۔ اگاں کسے ءَ وتی توامیں زند پہ دروگ ءُ دزی گوازینتا، گڑا آئی ءَ را باید نہ انت کہ دومیانا دروگ ءُ دز بگوشیت۔ ءُ گیشتریں مردم دومیانی عیباں پمے ہاترا ظاہر ءُ پدر کناں، آشکار کناں کہ آ وت چہ عیباں پر انت ءُ دومیانی عیباں پٹگ ءُ باپشت ءَ دومیاناں رد ءُ بد کنگ ہما ہبر انت کہ ایشانی مقصد چہ وتی عیبانی نیمگ ءَ دومیانی دلگوش ءَ گور کنگ انت۔ یک رندے شیخ سعدی گوشیت کہ من کسان اتوں، یک شپے گوں وتی ہما پتا نندوک اتوں ءُ درستیں شپا من نشت ءُ عبادت کت ءُ قرآن مجید ءِ تلاوت کت۔ مئے کش ءِ بان ءِ تہا لہتیں مردم اتاں کہ واب اتاں ءُ من چہ وتی پتا چی جست کت کہ ابا، اے مردماں بچار کہ یکے ءَ را توفیق ہم نہ بوت کہ دو رکعت نفلی بوانیت شپ ءِ وہدا، اللہ ءِ عبادتے بکن۔ گڑا منی پتا جواب گردینت ءُ دات، منی چمانی چراگ، منا باز افسوس بوت کہ تو واب بوتین ئے بایدیں، پرچا کہ دگرے عیب گیری اے گناہے چہ تو چے بوت اور تو یک بلاہیں ٹوہیں گناہے کتا۔ اگاں ہدا ترا دلے چماں بدنت ءُ زانت ءُ پہمے چماں بدنت، تو شر گندے ءُ تو شر زانے ءُ چہ تو چے گندتریں مردم بزاں نیستیں کہ تو دگرے ءِ پردہ پوشی ءَ نہ کنے۔ نوں مارا شمارا لوٹیت کہ ما اگاں یک بدیں عیبے گندیں، یک بدیں چیزے گندیں، آئی ءَ را سوج دیگ ءِ جہد ءَ بکنیں، بلے آئی ءَ را شر ءُ مردار کنگ ءِ جہد ءَ مکنیں۔ مرچی باندا منافق مئے ٹیلیفون جوڑ بوتگاں ءُ مرچی باندا ما انچکیں حالے گندیں یا دیوانے ءِ سرا ما رویں یا دیوانے ءِ تہا ما رویں، آودا اگاں کسانیں چپکلشے بہ بی یا کسانکیں جنگ ءُ مڑے بہ بی یا کسانیں زبان درازی بہ بی، زاہ ءُ بدی بہ بی، ما ٹپگا فیس بک ءُ ٹویٹر ءُ دگہ چے گوشنت انسٹاگرام ءَ دین اش ءُ ما گوشاں ما نہ کشتہ ہلار نہ۔ بزاں اولی کریڈٹ منا بروتیں کہ من دوشی ہمودا بوتگاں یا من پلانا روچا اودا بوتگاں یا پلانا ساعتا اے واقعہ چہ پلانی ءَ پلانی ءَ اے ڈول آ ڈول گوشتا۔ ءُ اے باید نہ انت کہ ما دومی ءِ رازا را درا بکنیں ءُ وتی توکا صبر اوپار ہم پیداک بکنیں۔ گڑا پردہ پوشی یقیناً بیتیں۔ نوں ما رویں یک سوتے ءِ نیمگا، پدا شمئے ٹیلیفوناں وتی دیوان ءِ براہ جوڑ کنیں۔ 0852414370 ءِ سرا ما شمئے ٹیلیفونانی ودارا انت۔ کسانکیں اسکلک جنگلا تری، کسانکیں اسکلک جنگلا تری، پیشگی گونے ولا ڈنگراں بری، پیشگی گونے ولا ڈنگراں بری۔ کسانکیں اسکلک جنگلا تری۔ جی، وش اتکے مڑاہداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار انت۔ بانک سنگینیں گوہار صدگنج نوشتہ کاں چہ پلیں دشتا کہ دروگ یک آسے وتارا سوچیت و وتی کر ء کش ء مردماں بھی سوچیت۔ دروگ بندوک ء سرا کس باور نہ کنت۔ دروگ چو شومک ء وڑیں نادراہی یے۔ ایشی ء ہچ علاج نیست انت۔ دروگ ہما درچک انت کہ نہ بر کنت، نہ ساہگے مانیت۔ دروگ یک تہاریں چاتے۔ کسے کپت پدا در نئیت۔ سلام درستیں گوشداروکاں۔ جی، سنگینیں بانک سدگنج، سنگینیں بانکیں گوہار سدگنج دشتی چہ پلیں دشتا یات کنگے، یقیناً باز جوانیں رنگے تو شما نبیستا۔ بلے مروچی ما یک سلسلہ دلگوشی کہ بندات بکاں کہ ہما کتابانی سرا، ہما شعرانی سرا، چونکہ میر جنگی و میر زنگی، اے کتاب نبیستگیں واجہ عابد آسکانی ئیگیں کہ آئی ء نبیستگ۔ اے کتاب، پوریں کتاب یکیں شعر و پوریں کتاب یک داستانے، یک قصہے کہ آئی توکا چیر انت۔ ما جہد کنیں کہ ہمک روچ یک قصہ یے یک بہرے بوانیں، شعری رنگ و دروشما۔ میر جنگی و میر زنگی۔ گڑا مرچی وانن نے، پدا منا یاد بدی، ہما قلما من کشاں نشانے جنان کناں کہ کجا چی تک کجا من ونتا۔ بلے شما ہم گوش بدارے ایشی را۔ گوں ہورت ہورتی ء گوش بدارے کہ عابد آسکانی ء مارشتاں، آئی ء قصہی رنگ و دروشم کہ کجا رونت و کجا سر بنت و چے گوشیت و چے نہ گوشیت۔ گڑا اسٹارٹ کنیں میر جنگی و میر زنگی ء۔ وہد انت سرشپ و شامانی، انگت دست منی شاما انت، تاموریں شپے سیاہ لنجیں۔ گوہر و گیڑہ و ہمسرک انت۔ ٹکت یکے ء دروازگ، ٹکت یکے ء دروازگ، ٹکت یکے ء دروازگ۔ من ہم دہ دہ و ہچ استا، من ہم دہ دہ و ہچ استا۔ و جہ جت چہ وتی جاگاہا، لوگا چہ درتکاں ڈنا۔ آسا کرتگ ات آس دیمی، زانتوں کس نہ انت جنگی انت۔ بوتیں دل پہ دل ماہو ہم۔ بوتیں دل پہ دل ماہو ء، گوشتوں چون ئے تو جنگی جان، گار ئے بے بلا مرچاں تو۔ دائم، دائم من جناں لوگ ء پون، دائم من جناں لوگ ء پون، لوگ ء تو نہ ئے بہتاور، سہبی اتکگاں مہلو۔ او کڈن کرتگوں مہ بی بی، وہدے واجکار لوگا ات، دستے گر بہ بنت ماں ہوناں۔ دستے گر بہ بنت ماں ہوناں، بگوشے کہ مشو دستاں بیا، و گرانیں مشکلے پیش اتکا۔ آسان نہ بیت بے کہ تو، آسان نہ بیت بے کہ تو، شگر انت اتکگے اشتاپی، سہبیگیں تئی راہچاراں، دلگوش انت ترا میر جنگی۔ ہر دو رند پہ رند ہوری ء لوگا ما شت و دیوان کت، بنگیج ما کتیں گپ و تران، دیوان مئے بز ات رندانی، گوشتوں جنگی ء میر جنگی، تو و سرپدے مئے حالا۔ بچے ہست منا شوموٹیں، دیریں کشگا انت تیروینا۔ مارا کرتگے آس و دل، ما چہ نصیحتاں در منتیں۔ ما چہ نصیحتاں در منتیں، دستے بندگ و پریاتاں، سوج و در بدر سرحالاں۔ نے کہ لالوئے موت کیتیں، نے کہ ہیرونا ترک دنتیں، او راہ ء یل نہ دنت شیطانے۔ راہ ء یل نہ دنت شیطانے، مارا کرتگے آسارا، نی وا لگتگ دزی ء، دلگوش انت ترا میر جنگی۔ زاناں گیش بہ بیت ماہے بیت، زاناں گیش بہ بیت ماہے بیت، او مات ء ٹاسین و زال ء پشک، چک ء چادر و برات ء لونگ، لونگ بزاں چادر، نوکیں راڑکے، نوکیں راڑکے نورجان ء و سار دوست ء سریگ جار جٹیں، سار دوست ء سریگ جار جٹیں و نازی ء نکیں گوں ہیکاں۔ ایشی ء گوشدار یک رندے پدا باز جوانیں مصرع کہ زاناں گیش بہ بیت ماہے بیت، بزاں ماہے بیت کہ آ نشہ ء توکا انت۔ مات ء ٹاسین و زال ء پشک، چکے چادر و براتے لونگ، بزاں چادر، نوکیں راڈوکیں نورجان ء سار دوستیں سریگ جار جٹیں نازی ء نکیں گوں ہیکاں۔ برتگ انت نا، دزی ء کتگ ء۔ گڑا میر ء منجلے کپتی ایں، میر ء منجلے کپتی ایں، و شیہ ء گران بہائیں پرسول، بانوریں نشار ء چوڑی، سوہان ء کلا سالونکی، سوبان ء کلائی ہم برتگ کاروارا۔ سوبان ء کلا سالونکی، سوال جان ء ہزاری سینڈل و ہمراہلی عبدوست ء، ہمراہلی عبدوست ء برہان ء بزے زنکیگیں۔ نوں زنکیگیں مانا من نچارتا نزاننے۔ و شومی نادل ء نگدیں زر، آئی زرے ہم برتا شوم بوت۔ و چنگیں ہزرانک ملا ء۔ چنگیں ہزرانک، ہزرانکے بھی برتگ و لٹے نا ہزرانک، ہزران، ما ہزران گوشاں، آہانی گالوارا ہزرانک گوشگ بی۔ و چنگیں ہزرانک ملا ء بازیں دگہ کلنڈ و کاسگ۔ درستی دزتنت یک یکا، برت و بوچ بہائے کرتنت۔ دلگوش انت ترا میرزنگی۔ مرچی ہمدا چہ بندے کنیں و شمئے ٹیلیفونانا چاریں کہ دیمترا پدا گڑا بانداتی دیوانا ما دیما بران بیں۔ میر جنگی، دلگوش انت ترا میر جنگی، بلکنا میر جنگی و میر زنگی ء بابتا یک جوانیں قصہ ہے کہ عابد ہاسکانی صاحب ء وتی کتابی رنگ و دروشما ٹہینتا۔ مروچی حال اے رنگ و اے دابا ہم کہ بلوچستان اکیڈمی ء نیمگا، بلوچستان اکیڈمی ء نیمگا فیسٹیول کہ عطا شاد ء نام ء زانگ بوگا انت، و اے ہمائی ء نام ء کتگ و ایشی ء توکا کتابانی مزنیں کچ و کساسے بہا بوگا انت۔ و اے کتابانا، یک جوانیں چیزے، اے ڈولیں فیسٹیول بہ باں، اے ڈولیں مراگش و مراگاہ بہ باں، دانکہ ہما کتابے ارزشت و بستار گار مہ بیت۔ ہردیں کہ ما مرچی شتاں سک رش ء، گڑا بازیں کساس ء زالبول اتکگاں، بازیں کساس ء مردیں آدم ہم اتکگاں، و بازیں ادبی و غیر ادبی مردم ہم اتکگاں، بلے آہانی نزیکی یک رندے پدا دلگوش گور کنگ انت کہ کسے کتاب زورگا انت پہ وتا، کسے کتاب معلوم کنگا انت پہ وتا، کسے کتاب گفٹ کنگا انت پہ دگرانا، بزاں سوگات کنگا انت۔ پدا ہما دکاندار ء ہما اسٹال ء دیگ ء انت۔ جوانیں رنگے ء اے چیز بوگ ء انت۔ ابید چریشی ء آرٹس ء، بزاں ما بگوشاں کہ آرٹس ء ہم ہما کہ عکس کشی ء، شریف قاضی ء، شاہینہ شاہین ء، و اے دگہ جوانیں عکسکارانی، بزاں عکس کشوکانی عکس نگاری کہ کناں، گڑا آہانی ہما چے لگتگ انت۔ و ما بگوشاں کہ جوانیں چیزے اور اے بازیں زورگا انت، بہا زورگا انت، تو آہانی نیاد قیمت ہنچیں قیمتے کہ بزاں ما بگوشاں کہ بزاں آ پرائی ء بے قیمت انت، بے بہائیں چیزاں۔ و ابید چریشی ء دیوان ہم منڈینگ بوتگ انت و مروچی مشاعرہ ہم ہستیں کہ مبارک قاضی، منیر مومن، زبیر مختار، و بلاہیں بلاہیں ڈولی بیگ، عبید ارشاد پرواز، دگہ مئے ہندے و مکرانے جوانیں جوانیں شاعر اتکگ انت و بیگہ ء ساعت بزاں اے پروگرام کہ برجاہ بیتیں گڑا مردم روتیں۔ 0852414370 ء سرا شمئے کال مارا نیاہگا انت، بوت کن ٹیلیفون ء توکا، نہ ٹیلیفون ہم بالکل شر انت، شمئے ٹیلیفون وت نیاہگا انت، گڑا مارا میار پر نیستیں۔ چونکہ ما پردہ پوشی ء سرا گپ جنگا ایں۔ جی، پردہ پوشی یقیناً کنگ لوٹی۔ جی، السلام علیکم۔ جی، تئی ٹیلیفون سست جتا بوت، بلے پلے پشت ٹیلیفون یتکا، آئی ء را ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، تئی آواز صاف نہ ایں، رفیق۔ سر، منی آواز صاف ایں، ریڈیو ء آواز لگتا جانے، اشکنگ نبی، من جی۔ ارے، مرچی آواز نیاہگا ایں شمارا۔ شمئے کرا کہ آواز نیتیں گڑا بزاں آواز جہل ایں۔ منی نزاں آپریٹر چینج بوتا، بدل بوتا، نوں آپریٹر زاننتے، و اے بلکنا کمکی موڈولیشن دینتے، من نزاناں کئی زیاں۔ اگاں منا اشکنگا ئے گڑا وتی پیسریگیں آپریٹرانا، خاص کر مراد علی مہرا و محمد الیاس ء چی جست بگرے کہ اے ایشاں مارا آپریٹ کتا، مئے آواز شریں وڑیا سر بوتا ہما جاگہ ء، گڑا ایشاں چی جست بگرے و پدا آواز ء ہما ڈول بکنے۔ ہمے امید ء چی پر امید کہ شما، جی۔ اولا جلیل ٹیم آواز بھی بہت صاف تھا، ہمیں ٹیم کہ اردو والا ہمیں اچھی تیار ملے گا، اشکرت بڑے مزیدار لگتا ہے۔ ہاں، مرچی سرحال ء تو زانگا نہ، جلیل دیوان صاحب بوتا، منی دیوان کمکے چو گڑبڑیں۔ بہرحال، ما دزبندی کنیں گوں وتی آپریٹراں کہ آواز اگاں صاف بہ بیت تہ باز بہتریں، پرچہ کہ مئے آواز کہ نہ روتیں صاف و سلہی ءَ گڑا یقیناً آ دیوان ءَ را جان نہ بیت تو آئی ءَ را گڑا ہچ پائدگی نیستیں، ہچ پائدہ نیستیں، بلکنا ہچ شما اشکنگا نہ، ہچ نیاہگا۔ جاہلیں، جاہلیں حال دیگے، گوں ما ہمراہداری کنگے۔ رفیق جان، لک منتوار، لک منتوار۔ ہیر، مئے اے دیوان ریکارڈ چون بوگا ایں، ما ایشی ءَ را یوٹیوب ہم ایر کنیں، اگاں کسے مارا اشکنگا نہ، پمیشکا ٹیلیفون ہم نیاہگا، گڑا اے دیوان ہم ریکارڈ کنیں و سوشل استان ءَ بزاں یوٹیوب ءَ شمارا اشکنائینیں۔ جی، شمئے ٹیلیفون نیاہگا اور ما درخواست کنیں گوں وتی انجینئر ٹیم ءَ کہ اودا ہر کس انت، آ مئے آواز ءَ ہما ماڈولیشن ءَ کہ زی و پیری بوتا، ہما ماڈولیشن ءَ بہ بی، ہمے ماڈولیشن ءَ کہ سہبی بوتا، ہمے ماڈولیشن ءَ کہ یک کلاکے پیسر بوتا، ہمے وڑ بہ بی۔ جی، السلام علیکم۔ ہلو، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ محمد بخش قومی، وش اتکے۔ محمد بخش قومی چہ گوماز ءَ، وش ات باتے واجہ گوں وتی ٹیم ہمراہ ءَ، خالد سہیل ہمراہ ءَ۔ جی، جی، محمد بخش قومی، تو بگوش کہ شمئے کرا ریڈیو توار شر پیداکیں؟ جہلیں۔ واجہ مرچی ما ہمشی ہنی من گم ہمے گپا ترا گوشاں۔ مئے نیمگا ریڈیو توار ہچ آواز مرچی آئیگا نہ، ہچ گج گجا دیگہ ہچ نیستیں۔ ہچ نیستیں، ہچ نیست۔ کہ تو ہبر پیسرا ظاہر کت۔ ہاں، جی ہاں، منا یکے فون کت، حال دات کہ آواز نیاہگا ایں، نو آواز نیاہگ، اے من نزاناں چی وجہ ایں، چی سبب ایں، بوت کت کن کہ ٹرانسمیٹر ءِ توکا فالٹے اتکا، او بوت کت کن کہ دگہ مسئلہ ہے اتکا۔ چدو پیسر آواز اتکا؟ واجہ منی گپا گوشدار۔ بلے واجہ۔ اے تئی ریڈیو آواز یکے صوبہ ہراب ایں، یکے 12 بجے ٹیم ءَ شر ایں، پدا 2 بجے ٹیم لگی نا، 2 ءَ چہ بعد پدا ہراب بیت۔ بلے، بلے، آواز ہراب بیت۔ اے نیمگا چہ۔ جی، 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 جی۔ لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، حال دیگے۔ ما یک پیغامے دیگا یاں۔ بلے، بدے واجہ پیغاما۔ واجہ ما انور ایروکیا من طرفا باز باز سلام برسی کہ تو مرچی منا سلام کتا، من چہ ترا باز وش ترا، تو یک بلائیں زانتکاریں مردمے ئے، تئی ہبر منا باز وش باں، یعنی ہر وھدے تو ریڈیو اسٹیشن ءَ کائے، من تئی ہبراں یک یک ءَ گوشدارگا۔ منا چہ 2 سال ءَ چہ بعد مرچی تئی پیغام سلام رستگا، من چہ گلا چہ بالا۔ جی، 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 اللہ ترا گل بکن، گل و شادان باتے، آہگے گوں ما جوڑگے، گوں دل ءِ جہلانکا منت وار۔ یک ٹیلیفونے، جی، السلام علیکم۔ جی، کئے چہ کجا چہ جوڑتگے؟ اچھا، سمل مرچی دشتا آواز پیداکیں، کم کہ ریڈیو آواز جہل کن یا کہ دیما کم ترین یا کہ چار پنچ قدم دور ببو۔ انا انگا آواز پیداکیں۔ نوں نیاگا منی ہیالا۔ سمل، شمئے کرا پنودی صاحب آواز؟ یا، گڑا اے چون ہانگو صاف نہ ایں، پنودی صاف ایں، گومازی ءَ نہ روگا ایں۔ اے ریڈیوانی توکا خرابی است ایں، اگر نہ آواز توکا؟ من نزاناں، مئے کرا آواز صافیں، وشیں، برزیں، گج گج، ہچ کنگا تو کہ دیم دیم من کدی نہ ہمیشی تھنا نشتہ سکون سرا گوشدار بو، تو دیما نشتے گپ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ من چی گوشتا؟ تو کہ منا گوشدارگا ئے؟ من ترا ہما ٹیم کہ تو واز آئے تو من تو فون کٹ بو، من تو کوا ملا نامے من ترا من ہاں، شر نہ، برے برے واز کنگ لوٹی۔ من ٹیم چاراں تو گپا، ٹیم چار گپا، 20 منٹ تو بابا وتی سر سک واز آئے۔ مرچی سک۔ دلگوش پدگی نیمگی بو۔ ہاں، بلے، بلے۔ مرچی ما گپ جنگا اتیں پردہ پوشی سرا کہ ما مدام دومی ءَ رازانا ڈنا کنیں، درا کنیں، چیرش نہ دییں۔ ہمے ودیں شریں عملے نہ کہ دگرے مردم راز ڈنا کنے کہ تو مرچی من تئی گور تو بعد ضرور من کنے۔ ودیں بلے اے وڑ کنگی نہیں، ہر کس اگر گپے غلطی کن، چیزے کارے غلطی کن، اے مردم بوش بلے وتا بوشی کہ تو کا سستی ہستی غلطی تو کتا، بلے نہیں کہ تو اے سجیں دنیا دیما، اے لوگ فیملی مردم دیما سجیں تو گوشے کہ تو اے راز شتے حرابیں شریں گوشگا بوشی۔ بلے آئی انچی وڑی بوت کہ آ چتو نارزا دلگران بی، دنیا مردم آئی را سرپد باید مبی، تو سرپد بس صحیح ایں، بگن دنیا حال دیگ نہ لوٹ، بلے خیر ای وڑ نہ وڑ یکی وشی کجا نہ کجا ما گپی اش بکن، دگرے بارا، دگرے رازے سرپد بکن، دگرے غلطی سرپد، دومی مردم حال دیگ وڑ چیز رسی۔ ہاں، ترا چی رسی، بلکنا اے منافقی اے یا حرابیں کارے۔ نے کہ باید ما یکی رازا را درا بکنیں۔ اگر ما یکی رازا کہ چیر دیں، گڑا یقیناً اللہ تبارک و تعالی مئے رازا ہم چیر داں۔ ما ہمے گوشاں نا، بلے اے انوگیں دور ءِ مردم اے نہ گوشی کہ ما چیر بدئے راز ءَ، مطلب آ برا بہ ڈباں کہ دگرے سرپد مہ بی۔ جی۔ اگاں من دیستگ کر دیتا، ما آئی ءَ گوشاں اے وتا مطلب دیستا، تئی گپے تو غلطیں کتا، دروگے تو بستا، شریں عملے نہ کتا۔ بلے نا، اے نہ، من چہ دشمن منا چیزے کہ ہمدا مردم جی آں، پہ من واسطہ شر نہیں۔ ہاں۔ اچھا۔ ہاں، منظور بسمل پنودی ہے، آ گوشی دشت مہلبیں پلک۔ اے پلک بھی مہلب انت تو؟ آ ترا اگر چیزے دوست بہ بی، او پلک مشا ڈنگر باں، دار باں، کنٹگ باں، یا دوست بہ تئی دل ءَ وایت پل۔ آہا، گندے گوشی دل لگے گدے پہ پری کیا چیز ہے۔ او، گندے تو ول کچھ گائے جی۔ آہا، ہمیں ڈولے۔ او، آرا او پری او فرق ہے۔ نہ، مقصد دل تی لگتا۔ انو بچا۔ من دل لگے تو چیزے دوست بہ قیمت نہیں ہے۔ ہاں، یہ قیمت نہیں اور ہرچی دل ہیں۔ تو انو بالفرض محال سمل منی گوہار من ترا اے گپا گوشگ لوٹیں کہ ترا گوشت دوست نہ بی پسے، ترا پسی گوشت دوست نہ بی، ما اشانا سہرے پلیٹا بکناں بیاراں نا، ترا ہنگتا دوست نہ باں۔ گندے؟ آہاں، ہچ وڑا۔ ہاں، دل کے نگشی نان من تاپگا نہ پشیت۔ سمل حنیف، لک منت وار آہگے گوما جڑگے وتی شاد شکلیں گپ و گالوارانی درشانگے گوں دل جہلانکا منت وار۔ جی سر، تئی ہم منت وار، انور ایروکی سلام۔ بھائی فون کو انتظار ہم نیمگے روگا، 20 منٹ بچتے، ما ای فون انتظار آں۔ آئی ٹیلی فون ءِ انتظار ءَ۔ انور ایروکی ہر دل عزیز شخصیت ہے کہ ریڈیو ءِ توکا ماشاءاللہ بہر زوریت اور شریں و جوانیں لبزاں گوں بندوک انت۔ 0852414370 ءِ سرا۔ شمئے ٹیلیفون پکار انت مارا، بلے ٹیلیفون پلے پشتا پیداک انت۔ جی، السلام علیکم۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی، رحمت اللہ وبرکاتہ۔ میاں جاڑو جوگی پال نگر چملی بازار ءَ گوں تو ہم ترانا۔ جی، میاں جاڑو جوگی، وش اتکے، چون ئے تو؟ وژنام بات سر، درداں شکریں، وشیں اللہ رحمت تو ڈاٹے۔ الحمدللہ، ما وش جوڑ برابر ایں۔ تو مارا بگوش کہ شمئے کرا آواز چون ایں، صاف ایں؟ ہاں، پیروتگاں آواز سک صاف ایں۔ پیروتگاں آواز سک صاف ایں۔ گڑا اے دیم روگا نہ ایں، گڑا من یلاں، برے برے بیت نا موسمی اثرات ہم کاہاں، کہ آواز ءِ توکا برے جاگے رو، بلے گومازی و ایشیں، گومازی آواز روگا نہ ایں۔ گومازی واجہ کوہیں برز ایں۔ اچھا، اود برز ایں پمیشکا۔ جی، چے گوشگ لوٹے، میاں جاڑو جوگی؟ ما گوں تو ہم ترانا مئے سد کرا بیتے، ہمے درتیاں۔ اسحاق چارگ۔ رواجی چڑگایانی۔ اچھا، اسحاق چارگ روگا ئے؟ اسحاق اتکا؟ او، اتکا۔ بلے، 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 گڑا منا حال نہ داتا۔ او زی دوشی منی رابطہ بوتگا۔ بلے نام نہ گپت کہ ما اتکگاں۔ ہمائی لوگا بیتگا، انگے اتکگا، نثار کرا رستگا، ہمشی جتا۔ ہاں، بلے، بلے۔ سلامت باتے، وش و وشدل باتے، آہگے گوما جوڑگے، گوں دل ءِ جہلانکا منتوار۔ گپڑے سلام بدے اسحاق اسد ءَ، گپڑے سلام بدے نثار میجر جتوئی ءَ، گپڑے سلام بدے حافظ جتوئی ءَ، گپڑے سلام بدے حافظ پازل ءَ۔ درستاناں، ہر کسا کہ گندے منی سلامانش بدے۔ وعلیکم السلام، روچ تئی وش بات۔ جی، وش و وشدل و وژنام باتے، مجتی دراہی و سلامتی۔ جی، مئے کلیں گوشداروکانی زنگ و شکایت وتی جاگہ بجا انت۔ برے برے ریڈیاٹی، ما چی گوشنتے، ما بگوشیں کہ اے صوتی لہراں کہ گوانکی موج ما گوشینے۔ اے اود سر نہ باں، پمیشکا اے مسئلہ کاہنت و دل تپرکہ ہچ رنگا مبے، بلکنا ریڈیو ءِ دیما اینگر آنگر بکنے، بلکن ہمے آواز صاف و سلہ ءَ بیت شمارا سر بہ بی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چی جوڑتے گے گوما؟ حیدر چہ زربادار۔ جی حیدر جان، چون ئے تو، ڈڈ بوتگے؟ تو شتگے ادا بلوچستان اکیڈمی ءِ سیمینارا؟ ما سر وینا۔ نہ شتگے۔ تو بایدیں سے روچ بی ادا بشتین ئے۔ ادا ما اے وڑیں مراگش انت تو کسان زیادہ دلچسپی نہیں، من نہ رویں۔ ارے، اے مراگش باریں سال ءِ سرا یک گشتانے باں۔ او ما گوشاں اے ڈولیں مراگش تربتا و نہ بوتا۔ اے اولی مراگش انت۔ نہ بوتا، بالکل سر۔ جی ہاں، پر تو ہما شوق نہ داشتا۔ جی، جی، بہرحال شوقا بدار۔ اے ہما ادارہ ہے کہ تو ہمودا کار کنگا ہے، ہمودا تو چکانی لاپے والینگے ہاترا کارا ہے، اے ہمے ادارہ ہے مستر و کماش بوتا و اے ادارہ آئی نام ہے۔ بالکل سر، جی، تئی گپ راست ہے۔ جی ہو، جی ہو، اے حق ء کم از کم ادا بکن، مرچی برو، مبارک قاضی ء بچار۔ مرچی برو سر، جی، جی، جی ہو، خیر، جی ہو۔ جی ہو، ما ہم سے روچے روگا ہم دوشی ہم بوتگا ہمودا، مرچی ہم بوتگا۔ گڑا نیتکا منی کرا تئی گونڈو۔ منی گونڈو بس کہ تو نشتے شی ہمودا۔ ہاں۔ جی، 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 بالکل دوشی ما 12، 12 نیما شتیں۔ اچھا، اسٹوری ء کار انت۔ ٹھیک ہے، ما رویں گندن انشاءاللہ۔ وشدل وشنام باتے، چے گوشگ لوٹے، حیدر علی؟ مرچی قسم ہے، رازانی تو شے با سرحال ایر کتا ما۔ جی ہاں، جی ہاں۔ یہ راز آؤٹ مکنے۔ بالکل ہاں۔ یہ بایدے مکنے تے سر، جی ہاں۔ ہاں۔ اچھا، یک گناہ نے بس اچانک شت، یہ راز بایدے بڑت بھی۔ ہاں، بڑت۔ پاک یہ راز ہم بھی سر۔ بالکل راست گوشے۔ لک منتوار، لک منتوار، آہگے گوما جڑگے، گو دلے جہلانکا منتوار۔ تئی پسند و لوٹی اسن تئی گوشانی ندر کننے۔ جی سر، وتی ٹائم ء یک فرمائشے دے بلے، ہاں۔ ہاں، ٹھیک ہے، شر، شر، اللہ ء بیار و باوٹ ء۔ اے وہدے گچینی وہد و پاسانی ردا 3 بج و 46 منٹ بوتگ انت۔ و مئے بازیں گلیں گوشداروکانی کلوہ ہم اتکگاں، بازینانی کلوہ نیاتکگاں، آہانی کہ کلوہ نیاتکگاں، بزاں میسج نیاتکگاں، گڑا یقیناً، یقیناً برے پنجگور ء ٹیلیفون گریں، پدا دل تپرکہ باں، پدا رندا گوشاں کہ ترا کیا پرماتا منی میسج ء موان۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر جان، وشی خیریت تے؟ جی، الحمدللہ، نصیر احمد پنجگور ء چے؟ جی، ہاں، سر وشے۔ الحمدللہ، چونے پنجگور آواز میں پیداگیں؟ سر، پنجگور تی آواز اشتکانی بلے ہم تو گج گج کم مانے۔ گج گج مانے چو صاف نہیں۔ جی ہاں۔ کدی و تام صاف نہیں؟ جی؟ یہ کدی و تام صاف نہیں؟ آواز سر، مرچی شر نہ، پیش شر بوتا۔ نا، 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 نا۔ چہ ٹیم بیگیں شر نہیں۔ کجام وہد و پاس ہے گے؟ اے جلیل صاحب ہے سر، کم آواز صحیح ہے، بس اب کام صاف نہ ہے۔ اچھا، صحب سر چون بوتا؟ صحب سر صحیح ہے۔ صحب سر شر بوتا۔ پدا، جی ہاں۔ پدا آخری ہے گڑا گڑبڑ بوتا۔ جی ہاں، سر، تئی پروگرام ٹیم پر بس پیدا کم آواز شر نہ، تئی آواز تو آئے گا، بلے تو گج گج مانے۔ آواز پیداکیں بلے گج گج مانے۔ برل، جی ہاں۔ برل ما چہ تو چہ پہلی لوٹیں۔ انشاءاللہ کہ مئے انجینئر ٹیم نشتا جہد کنت کہ آواز صاف و سلہی ء بیت و قابلیں زانتکاریں انجینئر انت کہ اود نندوک انت و آ زان انت کہ آواز چون بکنے، آواز کجا جاگہ صاف و سلہی ء روت۔ آگے گوں ما ہمراہداری کنگ ء گوں دل ء جہلانکا منتوار۔ شما نیتکگے فیسٹیول ء، عطا شاد لٹریچر فیسٹیول ء بہر نہ زرتا؟ جی، نہ سر، عطا شاد ء ما کوشش کرتا، ما گو ما کایاں پروگرام ء، من ترا اچ کہ تو گوشگا ات کہ تربت ء تا اولی پروگرام ہے نا؟ جی، جی، مزن ہیں، ٹوہیں۔ بلے چونکہ دزگٹی ء سبب ء من خیر آئگ نہ بو۔ جی، راست گوشے۔ عطا شاد و باز مزنیں شاعرے بوتا۔ بلے، بلے۔ بلے۔ ہرچی آئی ء بارے گپ بجن، من خیال ء باز کم ہے۔ باز کم ہے۔ لک منتوار آہگے گوما جڑگے، وتی شہدیں گپ و گالوارانی درشانگے۔ جی۔ جی۔ منتوار۔ منتوار، منتوار۔ تئی پسند و لوٹی ہستی متے گوشانی ندر کنے۔ لوٹ سر، رسول بخش توارا، اگر است کرا رسول بخش توارا مارا۔ جی، رسول بخش بلے گوشی، منی پربند ما دیے، من مرچا ملا بوتگوں۔ جی، ملا بوتا؟ ہاؤ۔ دگہ سر رسول بخش ہست، دو رسول بخش۔ یکے احمدی ہے کہ رسول بخش پنجگوری ہے نا؟ بلے زانے مرچی مترا کہ لیاقت عابد خارانی ء سوت اش مکنانے۔ بیا کہ رویں خاراں گلیں موسم بہاریں۔ باز منتوار، باز جی۔ مہربانی۔ جی، باز منتوار، باز منتوار آہگے گوما ہمراہداری کنگے، دیوان تہا بہر زورگے۔ اے وہدی گچینی وہد و پاسانی ردا 3 بج و 49 منٹ بوتگ انت۔ او دیوان توکا مئیگا بہر زورتگ ات۔ نصیر احمد چہ پنجگورا۔ جی ہاں۔ ما بگوشاں کہ اے ٹیلیفون پدا اتکا، برے نوں آواز صاف بو۔ جی۔ وعلیکم السلام، تو ٹھیک وستے؟ الحمدللہ، نوں شریں آواز پیداکیں شمئے حدا۔ کمو بہتریں۔ کمو کہ بہتریں۔ باز فرق نہیں، بلے کمو بہتریں، اولا سمجھگ نہ بونے، سمجھگ نہیں۔ نوں کم کہ سمجھگ بیتیں، جی۔ اولی سرے صاف پدا تا۔ چون بتا؟ ہما کہ نشی مندا بگتا بندے پر آ بدل تگاسی بوتا۔ ما، شما گوشے کہ زامران مان نے، پمشکا من آئی را کٹ کتا۔ گڑا زامران مان کنے نو۔ زامران دو مان کن۔ ورل زامران ما چاریں، اگر ما دپ کپت و مان کنے، دپ نہ کپت گڑا پرومو ہم بند کنے۔ شما اعتراضات ہستاں؟ ہاں، انشاءاللہ، انشاءاللہ۔ جہد کنے، جہد کنے کہ زامران ہم مان بکنے۔ سر، مکی فرمائشی۔ بلے، بلے۔ نکے فرید کارانی توار اوشی راجانی سانگا نہ زرتا، بلے یک زرتا ما شر نہ کرتا۔ ہاں، مرچی بلے ما ہما خارانی شور گوش داریں، لیاقت عابد ہے۔ ہمیشی ریس کماتی۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ مرچی خارانی تی گوشانی ندر بیتے رفیق احمد، تئی کرا ریڈیو توار ہم صاف نہ باندا، ریڈیو توار کہ صاف بھی گڑا پدا ما ترا ہمائی خارانی کہ تو پسند کتا، ہمیشہ تئی گوشانی ندر کنے۔ دلگوش گوں لیاقت عابد خارانی بکنت۔ کہ رون، ہاں بیا کہ رون، خارن گلیں موسم بہاریں، بیا کہ رون۔ سولان سرا سبز کپوتان تواریں، سولان سرا سبز کپوتان تواریں۔ لیاقت عابد خارانی ءِ توار ءِ جوانیں پربند کہ باز جوانیں پربندے اور دیریں کہ لیاقت عابد شما گوشانی ندر نہ بوتا۔ مئے گوما ٹیلیفونی جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، انور بلوچ ہیرونک ءَ گپ ءَ آں۔ جی انور جان، چون ہیرونک ءِ ریڈیو ءِ توار؟ ریڈیو ءِ توار مئے کرا سر شریں، بلے اے ایچ پی ٹی ءِ مسئلہ نہ انت۔ ہاں، ہاں، اے ریڈیو ءِ مسئلہ۔ کہ ساری یک روچے مئے دیما سسٹم خراب ات، آواز پدا انگو جہلا شر من کرے، موسم ءِ وجہ سبب چیزے بیتیں۔ موسم ءِ یا کہ دگہ ہما حساب کتابانی، بلکنا ریڈار میڈار ءِ حوالہ ءَ چی؟ جی، پرچہ کہ دومی سیمی کیس انچو بوگا، یک سائیڈ آواز صاف بی، یک سائیڈ خراب بی۔ اے مسئلہ ہے۔ مسئلہ کہ استیں مئے ٹرانسمیٹر ءِ نہ ہیں۔ مسئلہ جی سر۔ بلکنا مئے ریڈیوانی یا کہ لہرانی ہیں۔ لہرانی بی تقریباً سر۔ جی ہاں، صوتی لہرانی۔ چے گوشگ لوٹے مرچی دیوان ءِ توکا؟ سر، ما اگہ بچاراں پردہ داری اگہ گپا جنے، بس مردم ہم یکیں چیزا گوشن کہ پردہ مطلب ہمے گدا چہ زورنتے نا۔ اصلی پردہ داری ہمیش انت کہ تو یکے رازا، یکے انچیں گپے پردہ داری چیر بی، پرچہ کہ زندگی ءِ توکا انچیں یکے راز بی، یکے عیبی بی کہ اگہ ما زندگی مان پتاتگی نا، چونکہ بقول شاہ جان گوشی کہ ہمے رازا در مکن کہ منی زند مان پتاتا۔ و باید کہ ما جہد بکناں زندگی ءِ توکا کسی عیبی یا کہ رازے بی ما وتی کرا ہرچی کہ چیر داتگاں چیر بدیاں، پرچہ کہ انچیں ٹیمبا یکے رازا انچیں مردمانی لوگ پرشتگاں۔ و مردمانی مطلب انچیں چی بوتا کہ مردمان سک باز نقص و تاوان بوتا۔ باید کہ ما اے چیز ءِ خیال داری بداراں۔ جی، جی۔ مروچی اگہ بوت کن من تئی رازے چیر بدے، باند روچ منی یک رازے انچیں مردمے چیر بدن۔ گو ما دگرے اگہ گپا داشت نکنی، منی گپا ہم دگہ ندارن گوں۔ بلے، بلے۔ لک منت وار آہگے و باز جوانیں لبزاں گوں۔ تو نیاتکگے، تو نیاتکگے فیسٹیول ءَ؟ جی سر، ما سک دزگٹاں تا 10 روچ ءَ۔ ارے، پرچی؟ بس منی ذاتی لہتیں دزگٹی ہستاں سر۔ بلے، بلے، بلے۔ جی۔ تئی دزگٹی ہستاں تو یقیناً پاس اتگے۔ امام بخش ءُ عبدالصمد ءَ بڈے بارے سلام برسی۔ جی، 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 جی۔ تئی سلام شتو گوانکی موجانی سرا ہم سر بوتا، سلامت باتے۔ اور تئی ناگیگی ہستاں اور یقیناً تو دزگٹے ذاتی کاراں، گوں دکاناں دزگٹے یا لوگی کاراں گوں دزگٹے، برا پرائیویسی ہیں۔ بلے ایشی چہ باوجود تو کائے وتی شہدیں گپاں درشان کنے۔ مارا یات کنگے، بانک شاری دیوان ءَ دوست دارگ گوش دارگے گوں دلے جہلانکا منتوار۔ جی۔ دگہ مئے کلیں گوش داروکیں عبداللہ راہی دشتی، عبداللہ راہی دشتی تربت ءَ چہ یات کنگا ہیں۔ و گوشیں کہ دیوان ءَ ما دلگوشیں، است باتے جی شما ہم است باتے دیوان ءَ دلگوش کنگے، دوست دارگے گوں دلے جہلانکا منتوار۔ و مہر جان مہر و ملک جان سری کلگا مرچی ڈاکٹرش کتا، زی سرش کو، مرچی پدا ڈاکٹری کو، پدا بجتاں وتی گپش واپس ہو۔ بہرحال، دیوان دوستدارے گوشدارگے لک منت وار۔ ہمے دابا مارا دراج بریں پیغامے دیم داتا، شما مسکین بلے وانگ سرجمی نہ بیت۔ وش و شادمانی شمئے درے چمدار بہ باتنت۔ آمین۔ باز وش، باز جوان۔ تو اے بابتا انچیں وڑے ء مارا سرپدی دات، انچوش گمان بوت ما ہم ہمودا ہواریں۔ اے دراہیں دیواناں چم ء وت گندگائیں۔ عطا ہما کوہیں کلات انت کہ ہر کس زانت آ شتا راہ مئے ہما انت و ما ہم رویں۔ بہرحال، لک منت وار، دیمتر تئی پیغام وانگ نہ بوت۔ گلناز گوشیں کہ دروگ بندگ یک مزنیں گناہے و مرچی پدا دروگ چو نشہ وڑا عام انت۔ بالکل صحیح گوشے۔ ہمے دابا ماہزیب ہم اتکا، گوشیں کہ ماہزیب مہر چہ گورکوپا چی۔ جی، تئی پیغام باز جوان انت، بلے ما جہد کنیں، باز ڈولدار انت۔ ما بچاراں اگاں دو مردم یکجا بننداں، گڑا دومی ء عیبا پدر کناں۔ جی او راست گوشے۔ تئی پیغام ہم ناسرجم بوت۔ مہر جان کلانچی، مئے بانکیں سنگینی گو ہاروشی ما انو واب اتاں، وابا چے سٹ اتاں، تئی توار گوشیں کپگ ء۔ جی منی گوہار، وابا چے ما سٹ، دشت رگے توڑ بازار چے کوسر کریم دیوان ء دلگوش انت۔ تئی لک منت وار، لک منت وار۔ ہمے دابا سلام ہوران گوشگائیں، چہ جمکا چہ دیوان ء دوست دارگے ہوران، تئی لک منت وار۔ ایوب شاہ چہ تجابان ء دیوان ء دوست داریت۔ دلوش وفا چہ افتاری اوڑماڑہ ء دیوان ء گوش داریت۔ نثار میجر جت بل نگورا چہ دیوان ء گوش داریت۔ ء گوشیں کہ السلام علیکم ڈاکٹر صاحب، زند ء مراداں بگنداتے۔ جی آمین بات۔ مئے کرا تئی توار بالکل ساپ و سلاہ انت۔ پہ شری و جوانی ء پیداکیں۔ جی وہد ہلاس بوتگ، خالد اشارہ کنیں، خالد یکے۔ واہ، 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 قدیر شنکو۔ جی، دلگوش ء گوں حالاں بکنیں۔